آقا دی ذات سے ٹھہر کر کے صلاۃ و سلام الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا رحمت للعالمین حضرات گرامی چند پھر دی حاضری جیڑا گھر دے باہروں نکھتا نہیں وہ کو آئے مہمان دا کیا پتے جیڑا گھر دے باہروں نکھتا نہیں وہ کو آئے مہمان دا کیا پتے جیڑا پاک قرآن کو پڑھتا نہیں وہ کو پاک قرآن دا کیا پتے جیڑا پاک قرآن کو پڑھتا نہیں وہ کو پاک قرآن دا کیا پتے کہ جیڑا روزے بالکل رکھتا نہیں کیوں چپ بیٹھو تو تری پورے کرے لے ہو جیڑا روزے بالکل رکھتا نہیں وہ کو ماہ رمضان دا کیا پتے کہ جیڑا ڈرتا نہیں رب رحمان کو لو وہ کو رب رحمان دا کیا پتے درود پاک اپنے نبی دی ذات پاتے میں ایک دو شعر پڑھنا ہے ایسا ہے سنی ایسا ہے سنی نبی دینا کر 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 بید درد بولا مرا کو اسائے سنی نبی دینا کر اسائے سنی نبی دینا کر بید درد بولا مرا کو اسائے سنی نبی دینا کر اسائے دے بولا مرا تو نبی دے درد تو نبی دے درد کرو مرا تو نبی دے پڑھ دے سلام مرا تو